سلام زي خبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك زينا وشتن وطان انهم ساقم تصنع بيتروس منقسي أرست زينا أب زوا مأكل بستقبر مرمراتات 47 زيغاتات بكورونا فيروس ملقافهم ترقاقيتون أب نوزوا بحقاز هابت انسسا بمسسان فريات أبا نمعباي زكاية زولة عريع وطيتي ركاب الله مكونن حبريتان غوسغاسن مينستر مكلخال كاب استفراليا احادوتات نستواتو سنطباباوያን ስልጠና ሂቡ ኣብ ሪፓብሊክ ደቡብ አፍሪካ ጠቅላላ መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ ላዕሊ 1 ሚሊዮን በፂሑ ኣብ 2020 ብሰንኪ ባህርያዊ ሓደጋታት ብደረጃ ዓለም ከቢድ ሰብኣውን ቁጠባውን ክሳራታት ወሪዱ ዘተ ሰላም መንግስቲ አፍጋኒስታንን ጣሊባንን ኣብ ዝመጽእ ወርሒ ጥሪ ክካየድ ምዃኑ ተገሊጹ زرزر زينا أب زوا مأكل أب زركب موشب مأكلاتن كفلتات تملالس تحموماتن تمالي 27 تحساس بستقبرن ناي لاباراتور مرمراتات 47 زيغاتات بكورونا فيروس ملكافم ترقاقيتو زي كمديلن كولتي فيروس ترقيبهم أب هوسبيتالات أسمران زوادو باوقيه بحرن تعاقيبهم حكمنا وكن كجبر الله متصنع 23 زيغاتات حاوي من النبيتهم تفاني مالو كاب زيوم تم 20 كلتن أب هوسبيتالات أسمران حد دما أب هوسبيتال دو باوقيه بحرين نبيت كجبر الله متصنعهم بزمسرت قطر حاويم زتفانو 623 كبصح كله حدا بمتفلي 415 دما جنا ابو هوسبيتالات تعاقيوم يركبون تعالى قطري بكورونا فيروس تلف زيغاتات كا كسب لومي شحن 39 بصح لهم زي اللي حدا شح بصح زلو قطر ملكفتي بمنصرتي اب زحالفه 9 وارح بزغمتا كوسخ زصنح قطري زسكفن زشاغلن سلازخونه قلبيت نايت لبدان مكتاب بمنግስት ዝተعوج قطعታት بعتوبነት ክትግበሩ ከም ዝግባ ሚኒስትር ጥዕና ተሐሳሲቡን أب نوزوا بحجاز هابت انسسا بمسسان فريم نت صبان نمعباي زكاية زولو صعرز مسجن وطيت يركبولو بمسارات حبريتا بيت صفات حرشا أبت نوزوا مرصات ناي صبا كابتن دورهن بمرباح هيوت حارستوت نمعبال العتوب توقساتات يوسد كم زلق في التخيلو حلفت بيت صفات اتو ايوب تسفاين ايرينا بزهاب حبريتا كما اكل نايز مدب بعشر شعاتن 26 تحساس استات شعات شحنا يقرنا جاقويت نكلتميتن 75 بدك انستيز اللي سدرابيتات بنصا كمون 75 سدرابيتات نحد جاقويت بحساب 15 نعفا كم تعدل قليتون هتن بنص استعدلا كلتميتن 75 سدرابيتات نبرت من محدارات كابي عدالة حرنت بقو انجناق انجلاس او انجلي إدامرن فانان كوينن من جاءتاوي بمركب من نوابرن كم حيشات تثبيت كم زقبر اتو إيابار الديون ناي صبا كبتي بمبزحن بمدقالن مهرت صبا نمعباي بكيلاتات بزكايل زلو صعري ابزي غزيزي ناي قرب صبا حصرت كم زي يله تقيسو دما زي ميلاتات زي اب زمت عامتون بزلعاله كم سرحلو حبيرون حلفي تاماده اب نوزبا حجاز ويزرو لتقيدان ولد قبر بوغنا تي بمنستر حرشاز توسدن صقمات دكانستي ناي محجاز سبغسو هيوتنا بملوات وتاوي استواص سلازلو تنتتقنتي نزي علامات زنموقع عبرتين كسرحه الزخاخيره أب نوزوا قرارة انتعنا انساتات نموحاس منستر حرشان ناي سرح مسارقتون بزكايدو وهدت عنا وقلقلتن مكتتالن تريو حمامات كمون وشتاون دقاون بالعت نابستحات درجة كم زورة تحبيرون حلافي بيت صفات حرشا ابتنو زبا ممهر آدم صالح نيرينا بزهاب حبريتا مستي بب محدار كبابيو زكايد مدبات كتابتن كادت عنا وقلقلتاتن اتي نو زبا من السودان سلازداوب سقر دوباوي حمامات تريت نمكل خالون عتب مكتال كم زقبر قريتون ابتنو زبال علي 255 شح تلبقي 15 شح اقمالن 8 شح عودغن كم زلوا تقيسو دما ماين مغبن بقربا زرخبالو كنتاو سلستفتره مستزغبر لنكنكن طعنا انت حليو اب صبو كنتات كم زركب ابريهم اب وقتي قوي اب طريز الراي بالعاتن حمامات نمقصار اب ورحلكاتيت 2021 كتابت كوهاب مخان زحبره منسي ادم حارستو طريتهم بغبو كختبون زطرطرو ملكتات حمام مزول دما نزمل كتا اكل باغا كحبرونا تحساسيمون اب نوزوا قرارا اب زوقت زي صبق زرغح زلو زناب يوقع سلا زلو حارستوت اب نطف حمام كم زركبو زحبره وكيل ايرينا نابنتاوين حارستوت اب 45 هكتار زلمع احملتن فرتاتن طلب عداغا امامي ما ابو حسابي استواصو يغبر كم زلو فليتون مكونن حبريتان غوسغاس المينستر مكلخال كابت شعته احادوتات مالت از مبراق از معراب از ماكل از تورواري از حزباو سراويت از مكانايد 74 كفل سراي 84 ستاف من محدارن وجل بحال والتان نستواصو 40 كلتن سنه طبابوين بعوده الهيتا سلطينون اتيني كلتا وارح بدونغول العلي استواب السلطنه ياتاو تليت ياتاو طباقه اغباب بحلاو مصنعتي اقامات تليت
ኣካይዳን ድርሰትን ትልሂት ስርዓተ ብርሃንን ኣጸሓፋ ዛንታን ከምኡን ኣልባሳትን ዘመሓላልፎ መልእኽትን ዘጠቓለለ እዩ ነይሩ ብ26 ታሕሳስ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ ሓላፊ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትር ምክልኻል ኮሎኔል ሰሎሞን ስዩም ብዘስምዑ ቃል እቲ ብሃገር ደረጃ ዝተዋህበ ናይ ትልሂት ስልጠና ብዓይነቱ ናይ መጀመርታ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንኣገዳስነቱ ተገንዚቦም ብስራሕ ከማዕብሎን ፍልጠቶም ናብ ብፆቶም ከመሓላልፉን ኣዘኻኺሩ ኣሰልጠንቲ ነይሪና ብዝሃቦ ሓበሬታት ትልሂት ወዲ ሰብ ውሽጣዊ ስምዒታቱ ዘንጸባርቐሉ መንነቱን ክብርታቱን ዝገልጽ ርእሱ ዝኸኣለ ጥበብ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ብስነ ፍልጠታዊ ኣገባብ ክሰርሕሉን ሞያኦም ንምምዕባል ወትሩ ትጉሃት ክኾኑን ኣተሓሳሲቦም ዝቐሰሞ ፍልጠት ዓቕምታቶም ኣብ ምድሪ ዓበርክቱ ዓብ ምዃኑ ዝሓበሩ ተመረቕቲ ብወገኖም ነቲ ብተመክሮ ክነጥፍሉ ዝጸንሑ ሞያ ብዝቐሰሞ ትምህርቲ ንምምዕባል ብዕቱብ ከም ዝሰርሑ ብምርግጋጽ ተመሳሳሊ ስልጠናታት በብደረጅኡ ክውደብ ተላብዮም كما أكل مدبات مكلها لبدا كورونا فيروس تمال 27 تحساس عبد استفلالي كبابيتات كتم اسمرا نصهنا كبابين ناي معك اب نطفتات كيكايدو عيلو اتي بابلات من سياسه سرحتنيات زوا ماكلن ጨፈን ሚኒስትር ጥዕና ዘዋ ማእከልን ዝተወደበ ሕማም ዛጊት ኣብ ከባቢታት ማርካቶ ዕዳጋ ሓራጅን ዕዳጋ ኣሕምልትን ፍረታትን ተሰላሲሉ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዘዋ ማእከል ሓላፊ ኣሃዱ ኣካባቢያዊ ጥዕና ኣቶ አብርሃም በላይ ንኤሪና ብዛሃብ ሓበሬታ እቲ ኣብ ምጅማር ዘሎ መደብ ክቕጽል ምዃኑ ኣረጋጊጹ ኣብቲ መደብ ዝተሳተፉ ወለንተዋይን ብወገኖም ንኣገዳስነትን ዋናውነትን ናይቲ መደብ ብምጥቃስ ኣብ መጻውን ብዝሓየለ ከም ዝቕጽል ድልውነቶም ድማ ኣረጋጊጾም ኣለዉ زين وصاي أبي ريبابليك دو أفريقيا تقللا متن ملكفت كورونا فيروس لعل 1 مليون بمبصحو كاب هاجرات أفريقيا نزاها زبصحت قداميت هاجر كوينا أبتا هاجر معلتوي بغمغام لعل 10,000 حسابات يلكفو كم زلويم صبصبات عنا زردو أبي زحالف قربا معلتات أب ريبابليك دو أفريقيا استراي حدش جير كورونا فيروس نقطة مركزتي أزايدو كخون كم زغلي زمت منغستا هاجر نتي نهر المقتال تررت سقمتات كوسدي قرارب كم زل فليتو ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪካ ብኮሮና ቫይረስ ናይ ዝሞት ሰባት ቁጽሪ ናብ 27,000 ዓሪጉ ከም ዘሎ ይዝግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ጃፓን ለብዒ ኮሮና ቫይረስ ንምግታእ ገያሾ ካልኦት ሃገራት ናብ ሃገሩ ከይኣትዉ ከልኪሉ እዚ ካብ ሎሚ 28 ታሕሳስ ተግባራዊ ዝኾነ ስጉምቲ ብፍላይ ነቲ ናብ ሓያሎ ሃገራት ዝላባዕ ዘሎ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ብኣግኡ ንምቁፅጻር ከም ዝኾነ እቲ መንግስቲ ዝሕብር እዚ መጀመርታ ኣብ ብሪጣንያ ዝተረኣየ ጅር ሕልፍቲ ኣቐዲሙ ክላባዕ ዝጸንሐ ቫይረስ ሓደገኛ ከም ዝኾነ ኪላታት ይገልጹ ኣብ 2020 ብሰንኪ ክሊማዊ ምምዝባል ዝሰዓበ ባህርያዊ ሓደጋታት ብደረጃ ዓለም ከቢድ ሰብኣውን ቁጠባውን ክሳራታት ከም ዘወረደ ጸብጻባት ሓቢሮም ብገምጋም 60 ሚታዊት ካብቲ ሓደጋታት ኣብ ኣህጉር ኤስያ ከም ዘጋጠመ ዝሓበሩቶም ጸብጻባት ብሰንኩ ህይወት 10 ኣሽሓት ክጠፍእ እንከሎ ቢልዮናት ዶላር ቁጠባዊ ክሳራ ድማ ወሪዱ በቲ ሓደጋታት ኣብተን ብብዝሒ ሓደጋታት ዘጋጠመን ቻይናን ህንድን ጥራይ ልዕሊ 4 ቢልዮን ዶላር ቁጠባዊ ክሳራታት ከም ዝሰዓበ ተገሊጹ ተደጋጋሚ ሓደጋታት ህወብላዊ ማዕበልን ባርዕ ሞሮርን ኣብ ዘጋጠመ ኣሜሪካ ድማ ልዕሊ 3 ቢልዮን ዶላር ክሳራታት ከም ዝወረደ ጸብጻባት ኣነጺሮም ክሊማዊ ምምዝባል ንምግታእ ዝጥቀስ ስጉምቲ ይውሰድ ስለዘየለ እቲ ክሳራታት ኣብ 2021 እውን መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ኪላታት ኣካባቢ ኣሚቶም ኣለዉ ሳዕቤናት ክሊማዊ ምምዝባል ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ብዕጽፍታት ከም ዝወሰኸ ይዝግለጽ كلاي زوريا ذات السلام منجست أفغانستان عطق جيل طالبان أب زمت ورح طري أب كتما أروحا قطر ككايد مخانة تقليتون هتي وطن مقتلتا نايتي بوليتيكاون تطاون قلولا أفغانستان بذات معرفة بزحلفة ورح مسكرة مع منغو كريتي ومغناس تجمرة وقصين زي ناي كلاي زوريا ركب أب فلما سومن ناي ورح طريق لتشن إسران حدن ككايد مخانو مع كان زيناك عليحن بعثرت على تمسكرة مع منغو منجست أفغانستان جيل طالبان زتقايرك أتاوركب زاجت وتاوت إيتوكا أنت زي تراي نتوسخ دبلوماسيا وركبات بايتا كم زتاتا حقنا يحبر أول حلقاتيت كلتاشن عسران أب منغو أمريكان طالبان نستبت حسمع أمريكا سراويتها كاب أفغانستان كالسعب ججلة طالبان دما متقعتات بمقرات مس منغست أفغانستان ذات سلام ككايد زبلنا تبتات يركبون يخون مبر تعطو ججلة قبل على علامات أفغانستان زكايدو متقعتات بمحيالو تكبراو النت نايت سمع بحادقا كي ودق يتسجيز أنيهم كاب كلتاشن حادن أب أفغانستان زجبر زلو قدما وتادراو متتتاو كان تنكي نايزي سلامو مع الوت ساين وزلو كلولاو مخانو يغلط تطررت وجنات ليبيا ب26 تحساس فلامي مسرح من لوات أسرات كم زكايرو تقليصون اتسقمتي أكل نايتي أبز حلفة وحدة كمتي أب مونغوم استبت حسمع مقرات تقسم مخانة تقليصون بتي مسرح كندي أسرات كم تلوقو كازاجيت انت زي تحبره مجمارون بعلون تبقى ستات سلام ليبيا نقدمي زدف مخانو ودب حورات هاجرات هفريتون
ኣብ ሊብያ ኣብ 2011 ድሕሪ ዝተገብረ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ምብራቃዊ ክፋልቲ ሃገር ኣብ ትሕቲ ተቃወምቲ ወገናት ዝተረፈ ድማ ኣብ ትሕቲ መንግስቲ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ቅልውላውታ ሰሜን ኣፍሪካዊት ሃገር ንምህዳእ ክካየድ ጸንሐ ዘባውን ኣህጉራውን ጻዕርታት ዝጥቀስ ውጽኢት ክርከቦ እኳ እንተዘይጸንሐ ኣብዚ እዋን እዚ ተበፂሑ ዘሎ ስምዕ ምቁራት ተኽሲ ግን ብተዛማዲ ዝሓሸ ክኸውን ከም ዝኽእል ይእመት ይኹን እምበር ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝምርሑ ዕጡቓት ተቃወምቲ ወገናት አንጻርቲ ኣብ ሊብያ ተዋፊሩ ዘሎ ሰራዊት ቱርኪ ስርሒት ከካይዱ ከም ዝኽእሉ የጠንቅቑ ብምህላዎም እቲ ናይ ሰላም ኣንፈት ብኣግኡ ከይኩለፍ ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ስጋቶም ይገልጹ ቱርኪ ንመንግስቲ ሊብያ ንምድጋፍ ኣብታ ሃገር ሰራዊት ልኢኻ ከም ዘላ ጸብጻባት ይጠቕሱ መንነቶም ዘይተፈልጣ ዕጡቓት ትማል 27 ታሕሳስ ኣብ ደቡባዊ ምዕራብ ፓኪስታን ብዘካየዶ መጥቃዕቲ ብውሕዱ 7 ወታደራት ከም ተቐትሉ ሰብ መዚ ጸጥታ ሃገር ሓቢሮም በቲ ኣብ ዞባ ባሎቺስታን ኣብ ዝርከብ ወተሃደራዊ ነቑጣ ዝተፈጸመ መጥቃዕቲ 6 ካልኦት ብኸቢድ ከም ዝቆሰሉ ሓበሬታ ወሲኹ ኣፍሊጡ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል ዛጊት የለን እዚ ናይቲ ማለ መጥቃዕቲ ሓደ መዓልቲ ድሕርቲ ኣብ ከባቢቲ ኣብ ዞባ ባሎቺስታን ዝርከብ ስታድየም ዝተፈጸመን 6 ሰባት ዝቐተለን ተመሳሳሊ ፍጻሜ ይስዕብ ዘሎ በዚ ድማ ጸጥታ ወጥርቲ ከባቢ እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ነፋሪት መገዲ ኣየር ካናዳ ዝኾነት ቦይንግ 737 ማክስ ብሰንኪ ዘጋጠማን ናይ ሞተር ጸገም ሃንደበት ክትዓልብ ብምግዳዳ ኣብተን ነፈርቲ ዝጸንሐ ጸገም ገና ከም ዘይተኣለየ ይቃልሐሎ እታ ነፋሪት ብ25 ታሕሳስ ካብ ክፍለ ሃገር ኣሪዞና ሕብራት መንግስታት ኣሜሪካ ናብ ካናዳዊት ከተማ ሞንትሪያል ምስ ተበገሰት እቲ ጸገም ሃንደበት ኣጋጢምዋ በዚ ድማ እታ 3 ሰራሕተኛታት ጥራይ ኣሳፊራ ዝነበረት ነፋሪት ብቐጥታ ክትዓልብ ከም ተገብረ ሰብ መዚ ሲቪል አቪዬሽን ካናዳ ገሊጾም ነፈርቲ ቦይንግ 737 ማክስ ብድሕሪ ዘጋጠመን ተደጋጋሚ ሓደጋታት ካብ 2019 ካብ በረራ ተኣጊደን ድሕሪ ምጽናሕ ቅድሚ 3 ሳምንታት ዳግም ክበራ ፍቓድ ከም ተዋህበን ይዝከር ብሰንኪ እዚ ኣጋጢሙ ዝበሃል ዘሎ ናይ ሞተር ጸገም ተነፈርቲ ዳግማይ ናብ ጽገና ክምለሳ ከም ዝኽእል ይእመት ኣሎ ኩባንያ ቦይንግ ኣብ ተነፈርቲ ናይ በረራ መቆጻጸሪ ሶፍትዌር ዝርከቦ ብዙሕ ምምሕያሻት ከም ዝገበረ እዩ ክገልጽ ጸኒሑ ቻይና ድሕሪ 6 ዓመታት በቁጠባ ንኣሜሪካ በሊጻ ኣብ ቅድሚት ክትስራዕ ከም እትኽእል ኣብ ብሪጣንያ ዝመደበሩ ማእከል ቁጠባዊ መጽናዕትታት ኣሚቱ ኣብ ምቁጻር ለበዳ ኮሮና ቫይረስ ብተዛማዲ ጽቡቕ ገስጋስ ዝመዝገበት ቻይና ከም ውጽኢቱ ኣብ 2020 ኣብ ቁጠባዊ ዝሕታለ ከም ዘይወደቐት እኳ ደኣ ቁጠባ ብ200 ከም ዝዓበየ ተገሊጹ በአንጻሩ ብሳዕቤናት ኮሮና ቫይረስ ብኸቢድ ዝተሃሲት ኣሜሪካ ቁጠባ ኣብ ከቢድ ዝሕታለ ብምእታው ዳግማይ ክባራበር ግዜ ክወስድ ከም ዝኽእል በዚ ድማ ሒዛቶ ዝጸንሐት ቁጠባዊ ደረጃ ክወርድ ልዑል ተኽእሎ ከም ዘሎ እቲ ማእከል ሓቢሩ ቁጠባ ኣሜሪካ ኣብ 2021 ብሰንኪ ኮሮና ቫይረስ ብትሕቲ 200 ጥራይ ክዓቢ ከም ዝኽእል ግምታት ዘሎ ቻይና ንኣሜሪካ ኣብ 2033 ክትቅድማ ከም እትኽእል ተኣሚቱ ምንባር ዝፍለጥ ኮይኑ ሳዕቤናት ኮሮና ቫይረስ ግን ነቲ ግምት ናብ 2028 ከም ዘቕረዶ ተገሊጹ ገና ብልዑል ናህሪ ዝላባዕ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ብደረጃ ዓለም ከቢድ ቁጠባዊ ምምዝባል ኣስዒቡ ከም ዘሎ ይዝሕበር ኣብ ኢራን ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ብ26 ታሕሳስ ብውሕዱ 11 ሓወኽርቲ እምባ ሞይቶም እቲ ካብ ጣህራን ንሸነኽ ሰሜን ኣብ ዝርከብ ብበረድ ዝተሸፈነ እምባታት ዘጋጠመ ሰብኣዊ ክሳራ ኣብቲ ከባቢ ብዝተኸስተ ከቢድ ውርጪ ዝዓብለሉ ኩነታት ኣየር ይስዒቡ ብሰንኪ እቲ ክስተት ሰራሕተኛታት ምድሓን ህይወት ዝርከቦም ሓያሎ ሰባት ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁፅሪ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ኢራን ኣሚቶም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ማያት ኢራን ብዝተኸስተ ሓደጋ ህቡብላዊ ማዕበል ብውሕዱ 6 ሰራሕተኛታት መርከብ ዳሃዮም ከም ዝጠፍአ ተገሊጹ ግዳያት ብህይወት ንምድሓን ዝካየድ ዘሎ ስርሒት ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ይተዓናቐፍ ከም ዘሎ ተሓቢሩ